سالينا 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 مريتنا سبيحو قدراتات كلملم ياردو عرسا تاريخو زقرم يرأن خليت سلايف عرمرم يرأن خليت سلايف عرمرم مثلا تحليو أدل خرخبة كتما دنقولو مسكين دح تقبه وسخ حي مريت كفرتي زنبيا وسخ حي مريت كفرتي زنبيا ورعرن سبخار وديتنا يقلستي مسقازي بسراويت أطوارات مستانكي حمششو در عمر ونحام خشتي حمششو در عمر ونحام خشتي مزغونو ناتوار مستفالو البرت كنت زي مشبارك انتاي دلقونت مرسناي زخلوس متكلاو أمتات مرسناي زخلوس متكلاو أمتات أي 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 مداتنا علم جنا زي مسكرو بخلاش التانكي كمارخ وندرو يرأن خليل نبحث صحابروتا يرأن خليل نبحث صحابرو سديلون كدأي تانكنيا كحنق زترق ممزي كراشني كسنق عطعتو مارخ وعلو مكانيزد برغي سوسان سلسن تشعت يكاتيت شحن شعت ميتن تسعان كلت حيلي تانكنيان حانت حيلي رشاشن حدا بيم اسران حدن ناي مكانيز السبعان أربعة أبقولاقول قاعتي لا يدحر محدار بكفال ناي بوتان تايو نحنا عصرت شديشة أخلاق تانكتاتني دونقول حين يعني نخلص أين غير لنا كاباتن شومون تانكي 400 كلتن كلت 200 سلاسان حدا فالول توم مدافع زر أبروخ ناي مدافع نيرو زر أبروخ تطرنفو ني باتع خمد بقاس كوينو إتن تانكتات كأشو مونتي ودقرز جهر تانكن يعني ودقرز جهر تطرنفو ني باتع خمد هون كوينو كابر الشاش كألك أنا مسؤول تساني ودخيد رشاشات كأمديمنا سموون ماركوس نرو نزون كلهم بدرجة ما أخلنا تبريجاز تطرنف كأني نقص ملكة حيزوانكم دخيد كيرنا 4 فرعان مساعدنا تركبات اتهادو نداسان سلستن بفلايت تانكنيا أبكلتن وخفل كلتا حيل نباتع كمرح والله اتخلتا حيل خاء نبدون قول له قوتي زوات نير أزاز حيلي نايت حيلنا تمسجن قرأ أملاك كوان دبا أفتح حيلنا هنا سلزنا برفتها مسرعنا هنا مالتي تاكوست راح وخان كايلو إيدو خمس جيرو خطوق ملكتول مسرعيه أوتوز بلا زلوا مسيل ونسب بقطع مارشتي تانك عزم مش لاتي أمنا 100 متر قربت زي تأكل وتفز بلس تانك تاتري كونه جن ناي تانك تقدم سخلت تانكي أقدم أبيلنا رشاش أقدم أبيلنا نابزي كمينا زول خوابي من رئيس مسجمرنا سلاب على تكوسنا بحن تانك مالتي أبزا أول جاها نايد بساي ودرب حتى نقوله تانكي بدل أكلاتها تهرمنا قال أخسر أجن أين مرن تانك تات مسرعي طوال كتكسالي لن ساتن شنبوكان كأنا نعم سرعين أبا أقول لا أنفوت خطأويله ورد مسبلة مستوكوسا دا زيت هاري من أنا تانكنا مالتي مجمري أنا تانك مهرام مجمرنا أنا تانك تاريما تانك تاريما جن شتتا بلون عين خولي دندس لزرخبه أوريدوا مالتي أب علت شعت وقحتا مس أجر أهادوتات ناي كفل سراوي 9 برجيد 4 شعتن
ክፍለ ሰራዊት 85 ክፍለ ሰራዊት 70 ብምውሃድ ነቲ ኣብ እግሪ ጎቦታት ድግድግታት ኣኻኺቡ ዝሓደረ ሰራዊት ጸላይ ሓያል መጥቃዕቲ ብምኽፋት 4 ታንክታት ብምቅጻል ኣብ ሓጺር ግዜ ደምሰስዎም ቦታ ጸላእ ዝነበረላ ኣብዛ እግሪ ናይ ድግድግታት ዝበሃል ኮይኑ ዓሚቕ ቦታ እዩ ነይሩ እዚ ከምዚ ቀዲምና ዝበልናዮ እዝን ቁጽርን ዘይብሉ ሰራዊት ፈናን ዘይብሉ ሞራል ዘይብሉ ሰራዊት ቆሪጹ መስመራ ካድም ዝሓሰበ بدي مأخلا استوافره أو استحابة سراويتي نيرو. أبشان كعتميتن تسعان كوميسار كفل سراوي تسعان شدشان زنبري سوو تقادلاي في الساعة ولد جبريل. زيادة قراءة بتولد ملكة بالسفعة أقابات هلاوينا أبي ملو. أي بحرن كبابيون كبير متقعت بمخفات نتلاقي حنسب النحوارن مسعر تبع سجون تأموساد نركب. سوق في الساعة ولد جبريل زربوا بمقتصر جنا سرحات كوي كسرح نقل سرحات أم سرحن نركب لنا أبدك دكتا مدلاواتهم كتصاففو دحر موعل كبابي ساعة 4 دحر قطري أنفوتهم ندقول جيرهم بنهر قسقسو أب قعزهم دما صلاي أب كسات دكتا زحزيحوان زخد 10 تانكتاتن حانت قوماز إقرا رشاش تتسعن تانك أنفيبيانن مارخو ملو مالتهم كيدو علنا أب كبابي زحزحز ولا نيرن ساعدنا قبرنا مس هذا برجتنا 9 شدشتن تانكتات 9 تخلنا كبابي فورت مس بس احنا نصقام ابلو تبعلنا ممحمصنا نصقام ابلنا او حديرنا مالتي لتعته خابزي نتا برجت 9 شدشتن 40 تعتم تبال نا حيزنا انا باص نمرح لتعته ابو عزنو قري مالتي بقول نمسين دين بقدمت مسين ناي مرخب ناي حيل بحر إثيوبيا كتقعس يبلن بقى ولا أبزي زل حيل بحر أبال حيل بحر سي سمود أتاسي تعلم نزي أسي أميني أتيو من كلهم من إسيات بحرية نزا أمينهم يوم أتيو هذا حجي تمد بقاس مسكون ناي أقارن كنايزين إحنا نعزبون يرنات مرخبيتات بزح سلا زينا بر حجي بمنتا إنا مسينا لعل دي مسي لا ترارقن دي مسي بالسميناوي معرابن بمعرابن بدوباو معرابن سراويت بمولو حزبو مسي لا ترارقن مسي جي تانكتات دمسن فلوتيو تخصخا انا بي خيدالو فلوتيو بفلايت تانكتات يمصا يحالفانا نمص ما بخمزي إنا مسينا بمعرينا مسينا جي تعلام انت اينيرو ذاتن نمص اخمص اخلوا بقودني كدبدبا يبلن انزياتن مسيا كاتا اتش ام اس تبال مركب كدبدب بقودني كاخ تحرم مسيا هاصل هنا كيدا سنبيدا خيدا مالتي كم زلنا فريطه ايتمسان ولا حنت مركب يمسات المجعرو تحنت زبلنا هجي انت تموها حد زمصت يا مالتي اقار سراويت ميكانايزرن تواحيد مسيو احنا خلك مسؤول مسينا صلاي نعد الا فنجيتات زريلو سلازخده كلته كراز عينتن مدفع 230 زسحبا مخاين كبيد عنوت وريدون كم صعبين دما مجمريا عثمان يعقوب نروي كوغا كله اب كلاي معلت دما مرح مسرعن تقواسين حاغوس يمانن اوتيسا كراز يمانن موغات غاتيموم ترانا مدافع بلعل تساتفون يرو ترانا مورتارات لعل تساتفون يرو مس غولغور رخيكا نصلاي بيغرنيا نزمص معنات اتيخاني فتح نختفطر جن تخولو ينبرن كلا غوبيا تا غوبوتات كاني نصلاي زادا عدل زهب نعنا كاني ابصبيم نجر دوتي نيرو على تشعته كاتيت ابتي بشنخ دنگولو زكايز نبر وغ صلاي ابز نموتو زتاوجو وغ نتز امنلون مكوحن كفلطور 18 كم ردات همصيو ندنگولو لعلاين تحتاين تقصاصيرو وي حديرو اكمزي زامسله معباليتات وي كاغسغاسي ناي وغن صلاي قلطف ردات سلازمته نبونس بيرو ادل ديلواي كابونس بيرو حليفوين اتمكانايزد بريجيت اماي وعي زنبره ابكا فورتو ناي دونغولو اريد سلازنبره بعد 35 ناي 18 فلوتر قصيلون 36 18 فلوتر 16 سنتا قدميون 300 حدن موترايزد بريجيت كماي نفعي دمصه بمولهم ابز كبابزي تدوكينهم نيرا بونس بيرون كبابيون كبونس ميلون معراب حمل مال زبال تبع
ንምብራቅ ከዓ ክሓዝ ዝበሃል እዚ ቦታታት እዚ ዘተኣማምን መከላኸሊ ስለ ዝኾነ ኣብዚ ቦታታት እዚ ክንበፅሕ ስለ ዘለና ንግሆ ዕለት 9 ንደንጎሎ ላዕላይ መጥቃዕትና ጀሚርና ማለት እዩ ነቲ ንጊንዳዕ ገጹ ዝግስግስ ዝነበረ ናይ ህዝባዊ ሰራዊት መካናይዝድን ኣጋርን ኣሃዱታት ድማ ኣብ ሓያል ምትህልላኽ ዝነበሮ ከቢድ ውግእ ጸመዶ ኣዝዩ ብርቱዕ ጉመ ስለ ዝነበረ እቲ ዝሓሰብናዮ መጥቃዕቲ ከምቲ ዝድለ ክኸደልና ይከኣለን ዕለት 9 ከባቢ ደንጎሎ ታሕታይ ውዒልና ማለት እዩ ኣብዚ እቲ ረሻሽ ጥራሕ ዘይኮነ እቲ ዕጥቂ ነይሩ ኢግላ ፀረ ነፈርቲ እውን ነርና እዩ ሓንቲ ነፋሪት እውን ኣብ ከባቢ ማይ ውዒ እውን ኣውዲቕና ኢና ፓይለት እውን ተታሒዙ ምስ ንብረቱ እውን ተማሪኹ ውዕሎ መካናይዝድ ብርጌድ 23 ዕለት 9 የካቲት 1990 ኣሃዱታት መካናይዝድ ብርጌድ 23 ምስ ብርጌድ 10 ናይ ክፍለ ሰራዊት 7 ብምትሕብባር ንጎ ዕለት 9 የካቲት ንጽርግያ ኣስመራ ባጽዕ ኣብ 101 ኪሎ ሜትር ብምዕጻው ነቲ ኣብ ዶገሊ ዝነበረ ሓይሊ ጸላኢ ሓኒቃን ሓዘኦ ዕለት 9 ንጎ ንኣንፈትና ንምብራቕ ንግስግስ የዕሪና እውን ውሽጥና ኣቱ ማለት እዩ ጽቡቕ መጥቃዕቲ ቅጽል እዩ ነይሩ ፀረ ታንኪ ነርና ናይ ሓቂ እቲ ሓጋዝ ዝኾነ ስጋብ ክልተ ታንኪ ከባቢ ሰዓት 7 ምስ ቃጸለ ንቕድሚት ጽቡቕ ከይና ወየን ዝውዓልና ታንክታሲ ካብ ስክርታ ዝኣከል ኣብ ሓንቲ ኩጀት ተውፅአን ሓንቲ ታንኪ ንዓና ከም ሓለዋ ይገብራልና ሞ ምሸት ሕጂ ንሪያ ዛ ታንኪ ናይ ቀረባ ርሕቀት እያ እሞ እንታይ ዳ ክንገብር ኣለና ብታንኪ ዶ ንኽረማ ዋላስ ፀረ ታንኪ ትተሃረም ናይ ሽዑ ስቡቕ መንግስት ኣወር መራሒሉ ናይቶም ፀረ ታንኪ ነይሩ ነቲ ወዲ የምፀው ሓንቲ ዓባይ ሩባ ነይራ ሸጊራትና ምስጋራ ኣብኣ ፀገመትና ታንኪ ነይራ መጀመርያ መንግስት ኣወር ኣቃጢልዋ ድሕሪ ሸነኽ ፀገም ዝነበረ ታንኪ ድማ ኣነ በረ መንግስት ኣቃጢልያ ማለት እዩ ኣጋጣሚ እውን ማስ ሚድያ ክልተ ሰብ ትወፅያ 10 ገራት እውን ትወፅያ ማስ ሚድያ ልክዕ ኣታ ንሽተ ኩጀት እታ ፀረ ታንኪ ዝትከል ናይ ፀረ ታንኪ መድፋዕ ጂ እትኩሳ ዝገርመካ ንሳ ክትኩሳ ማሕት ዝብል ድምፂ ክንርእን ሓደ ያትኸውን ኣብ መጨረሻ ግብ ኢላ ትጠፍአና ኣታይ ተሃርመት እንዲያ ተሃሪማ ተሃርመት እንዳተባሃልና ከለና በግ ትብላ ሕጂ ዝኩሉ ተጋዳላሹ ዓሽ ጸላይ ብምዕራብ እውን ዝነበሮ መተሓላለፊታት ስለ ዝተዓፀዎ ዓቕሉ ጸበቦም ዓጢቕዎን ዝነበረ 11 ታንክታት ኣሰሊፉ ንባፅዕ ፈንጢሱ ክሓልፍ ፈተነ 5 ካብተን ታንክታቱ ክቃጸላ ከለዋ 6 ታንክታትን 2 ፒኤምን ድማ ተማረኻ መብዛሕትኡ ዓቕሙ ሰብ እውን ተደምሰሰ ዕለት 9 ካብ ቸንቶቕኒ ኢና ወሪድና እጂ ካብ ቸንቶቕኒ ምስ ወረድና ንሕና ዳርጋ መብዛሕትኡ እቲ ስራሕና ምስ ታንክታት ኢና ንኸይድ ነርና ጉዕዞና ባፅዕ ዘቐልቅል ገፅና ኢና እንተሽም ጌርና ምሸት ኣጋጣሚ ኮይኑ ተኣነ ነበርኳ ታንኪ ተሰናኺላ ፈንጂ ሃሪምዋ ገለ ክፋል ናይቶም ሰባት ኣብኡ መጉዳእቲ ኮይኑ ስለዚ ከም ሓኪም ጥራይ ደይኮነ ከም መድፋዕ እውን ኮይኑ ኣነ በኣ እንታይ ትገብር ስለ ዘይብላ ማለት ረኺብናያ ክብላ ስለ ዘይብላ ረኺብናያ ደው ኢላ ክብላ ስለ ዘይብላ ደው ኢላ ኮላችን ጎሎ ተበቲኹ ከሎ ኣብ መትኳስ ኣትየ ተኽሲ እንተሽም ጌረ ማለት ስለዚ ኣጥቂዕና ስለዚ ዕለት 9 ብጀካዚ ደፊእና ካብኡ ንኔው ንፀጋም ገፅና ኣስፋሕፊሕና ብዙሓት ታንክታት የንሽዑ ኣብቲ ጎልጎል ታሪመን ማለት እየ ጀጋኑ ኣጋርን መካናይዝድን ህዝባዊ ግንባር ነዚ ዕዉትን ዝተዋሃደ ስርሒትን ንምዝዛም ጉዕዞኦም ንባፅዕ ገጾም ቀጸሉ ውግእ ናይ ደጎሊ ድሕሪ ውድኡ ንቕድሚት ባፅዕ ኣንፈትና ጌርና እንዳገስገስና ከለና እመንጎ ሓደ ሓበሬታ መፂና ፀላኢ ኣብ ድሕሪና መፀና ከም ዘሎ እዚ ከዓ ተቆሪፁ ዝተረፈ ካብቲ ናይ ጋሕቴላይ ማለት እዩ እዚ ፀላኢ እዚ ድማኒ ታንከኛ ኮይኑ ብዓቕኑን ውሕድ ኣይነበረን ብምጥቕላልኡ ግን እታ ሓበሬታ ካብ ስኡ ብፃይ ሳይ ወልደ ገብርኤል ኣዛዚ ክፍለ ሰራዊት 96 ከምኡ ኣዛዚ ብርጌድ ናይ 63 ንጉሰ መልከን ሓቢሮና ስለዚ ክንፈላለዩ ስለ ዘለና ክንደይ ታንክታት ናይ ፀላኢ ቅድሚት ኣለዋ ክንደይ ታንክታት ናይ ወገን ድሕሪት ኣለዋ እዚ ሓበሬታ እዚ ነፂሮም ክሕብሩና ምስሓተትናዮም 14 ታንክታት ናይ ፀላኢ ቅድሚት ከም ዘለዋ ተገሊፁና ስለዚ ነዘን 14 ታንክታት መጀመርታ ክንገጥመን ስለ ዘለና ኣንፈትና ንባፅዕ ዝፀንሐ ንምዕራብ ቀይርና ኣብ ከባቢ 101 ኣደ ሊብያ ጌርና ነተን 14 ታንክታት ካብአን 4 ታንክታት ምስ ተቃጸላ
እዘን 10 ታንክታት ማሪኽናየን እንደመረና ሓደ ፀገማት ናይ ቡምባን ገለን ካን ሸፊኑልና ብመሰረት ከኣኒ ቅድሚት ገስኪስና ምስንዳ 7 ማለት እዩ እቶም ብድግድግታ ዝገስገሱ ገለ ክፋል ናይ መካናይዝድ ብርጌዳ 6323 ብሓባር ተኣሳሲሮም ባፅዕ ንምእታው ናይ 11 ኪሎ ሜትር ርሕቀት ምስተረፎም መዛግቦም ሒዞም ሓደሩ በዓል መላከ ዘማጭ ፍጹም መዛግር ዝነበሩሉ እዋን ብግብሪ ዝፍለጥ ታንክታት ኣለዋ ተባሂሉ ምስከዱ ኣብ ውሽጠን ግን ኣዘዝቲ ናይ ሰራዊትን ዝተቐትሉ መራሕቲ ታንክታትን ስለ ፀንሕዎም ንዖም ከውፅኡ ክብሉ ኩሉ እቲ መስርሕ ተቃይሩ ኣዛዚ ናይቲ ታንክ ዝነበረ ነብሱ ስለ ዝቐትል እንዳ ወሰድዎን ከለዉ ሽዑ ኣብ ከባቢኡ ዝነበሩ ናቱ ሓለውቲ ወታደራት ፀላይ ተኹሲ ከፊቶም ትፅቡቅ ኣጋጣሚ ግን ሃድታትና ሓይልታትና ስለ ዝነበራ ካብተን ኣብኡ ዝነበራ ጋንታታት ነቲ ተኹሲ ተቐቢለን ንኣባላትና እተን ታንክታት ከም ዝወፅኣ ገይሮም እዮም ማለት እዩ ኣብ ዕለት 9 ፅርግያ ምስ በተኸና ንጎ ወጋሕታ ነታ ናይ ደበሳይ ወዲ 4 ታንክ ዝተሃርመት ክንውፅእ ኢልና ሓደ 4 ሰባት ምስኣተና ኣብ ከቢድ ድብያ ናይ ሓፂር ርሕቀት ኣቲና ነብስና እውን ከነውፅኣሉ ዘይንኽእል ፈታኒ ዝኾነ ኩነት ኣጋጢምና ረፊድ ማለት እዩ ውዕሎ መካናይዝድ ብርጌድ 34 ዕለት 9 የካቲት 1990 መካናይዝድ ብርጌድ 34 ዕለት 8 ሙሉ ለይቲ ምድላዋቶም ከጻፉፉ ድሕሪ ምሕዳር ዕለት 9 ንጎስ 7 ምስ ኣጋር ክፍለ ሰራዊት 7 ብምዋሃድ ንጸላይ ሓያል ናይ ኣጋርን መካናይዝድን መጥቃዕቲ ፈነውሉ ዕለት 9 ሽዑ ነቲ ጸላኢ ኣብ ጉሬቶ ድልቱል ዝኾነ ድፋዕ ዓሪዱ ዝጸንሐና ንኾነ ጥቅዕ ንሕናን ኣጋር ሰራዊትናን ብሓንሳብ ተዋሂድና ሓያል ዝኾነ መጥቃዕቲ ፍንወሉ ኣብ ጉሬቶ ጸላኢ ነቲ ድፍዑ ነተን ታንክታት ዝኾኑ ብፍላይ እዚ መንደቕ ገይሩ ነቲ ቆፅን እዩ ስርኤናዮ ብምሉእ ሓያል ዝኾነ ድልዱል ዝኾነ ድፋዓት ገይሩለን ፀኒሖም ኩላተን ከዓ ኣብኣተን ትኩሳልና ነይረን ኣብዚ ሕጂ ንሕና ነቲ ድልዱል ዝኾነ ምድፋዕ መጀመርታ ክተፍርሶ ኣለካ ንዑ ፍሪስካ ነቲ ታንክ ተቃፅላ ኣለካ ኣጋጣሚ ንባፅዕ ክንኣት ከለና ኣብቲ ቀዳማይ መዓልቲ ድሓን ዝኾነ ናይ ደብዳብ ግዜ እዩ ነይሩ ኣብቲ ካልኣይ መዓልቲ ሕጂ ንሕና ናይ ዶክተር ፀገም ነይሩና ተቀዳሚት መዓልቲ ተሰዊኡና ማለት እዩ ናይ ሓንቲ ሓይሊ ኣብታ ሳልሰይቲ መዓልቲ እታ ምሳና ዝነበረት ሓኪም ሓሚማ ስለ ዝኸደት ኩሉ ደራ ሕጂ ነታ መስራዕ ነቲ ናብኡ ዝነበርና መስራዕ ደቂ ኣንስትዮ ይኹን ደቂ ተባዕትዮ ተወንዚፍና ማለት እዩ ሓካይም ክትከውን ኢኻ ኦፕሬተር ክትከውን ኢኻ መድፋዕቲ ክትከውን ኢኻ ለትሸዓተ ምስበና 6 ታንኪ ኣብ መንጎና ናብ መንጎ 23 በዓል ተክለ ብርሃን ለሰብዓ ብርጌድ ዘለዎ ከፋት ዘይረኣና ስለ ዝነበረ 6 ታንኪ ሰሊኾን 6 ታንኪ ሰሊኾን ተባሂሉ ኣብ ጭዋጭ ግንባር መወዳእቱ ግን ኣጋር ከምዘይብሉ ስለ ዝተፈልጠ ካብ 23 ካባና ፀረ ታንኪ ገለ ናይ 7 መሊሰን ድኩዕ ገይረኖ ማለት እዩ ተንክልተ ተማሪሖም 4 ዳርጋ ድኩዕ ኮይነን ኣብ ግዜ ውግእ ናይ 3 ሰዓት ኣብ ደሴት ዝነበረሉ ኩነታት ጸላኢ ናይ 3 ሰዓት ውግእ ታንክ ብታንኪ ነይሩ ረሻሽ ብረሻሽ ፀረ ታንክ ኣብ ዝነበረሉ ግዜ ከይመፁና ነዚአን ኣብ ምውሃድን ምቅናባርን ተጸሚድና ኢና ነርና ጸላኢ ኣብ ግሬቶ ዓሪዱ ዘለዎ ሓይሊ ተጠቂሙ ክከላኸል እኳ እንተፈተነ ነቲ ቁልጡፍን ሓያልን መጥቃዕቲ ህዝባዊ ሰራዊት ግና ክጻወሮ ስለ ዘይከኣለ ኣጽዋሩ ራሕሪሑ ንደሴት ገጹ ሃደመ ኣብዚ ጸላኢ ፋሕፋሕ ክብል ስለ ዝጀመረ ካብ ከባቢ በዓል ፎሮ ጸላኢ ረዳት ተመፅእ ኢሉ ማለት እዚ ረዳት እዚ ሕጂ 27 ሜካናይዝ ብርጌድ ኣብ ፎሮን ከባቢኡ ከም ረዳት ኮፍ ኢሉ ነይሩ በቃላት ብሪጋደር ጀነራል ጥላሁን ክፍሌ መንገዲ ስመራ ባፅዕ ንኽብተኽ ኣብ ዝተቐረበሉ እዋን ነትብኡ ዝነበረ ሰራዊት ከዋህድ ተነጊርኒ ንባፅዕ ምስኣትኹ ድማ ተጋድልትኹም ነቲ ፅርግያ ተቆፃፂሮሞ ንላዕለዎት ሓለፍቲ ሓገዝ ክሰዱልና ሓቲተ ኣብኡ ንዘሎ ሰራዊት ኣኻኺብካ ተዋጋእ ዝብል መልሲ ጥራይ እዮም ሂቦምኒ ተስፋይ ቆረፅኩን ኣብ ፎሮ ዝነበረ ሓደ ሜካናይዝ ብርጌድ ናብ ባፅዕ ኣምፅኤ ክሳብ መጨረሽታ ክከላኸል ፈቲነ ኣብዚ ሙሉእ ለይቲ ዕለት 8 ከይዲ ሓዲሩ ኣብ ወጋሕታ ናይ 29 ኣብ ከባቢ ደሴት ኣርክና ማለት ተጋብ 45 ታንክታት መፀና ሜካናይዝ 27 ግን ተዛዕዘ ውግእ ንስና የርና ንብል ንኽእልና ዳርጋ ን3-4 ሰዓት ናይ ምርብራብ ውግእ ኢና ኣካይድና ነርና እዚ ምርብራብ ውግእ ታንኪ ብታንኪ ኣዝዩ ሓያል ነይሩ ፀረ ታንኪ እኳ እንተነበረና ናይ ፀረ ታንኪ ሓይሉ ኢልና ህና ፅቡቅ ይሰርሕ እኳ እንተነበረ ግን እቲ ሓይሊ ናይ ታንክታት ናይ ጸላኢ ኣዝዩ ናብቲ ጎልጎል ተዘርጊሑ ስለ ዝነበረ ኣዝዩ ምርብራብ ፈጠርና ኣብዚ ፀረ መጥቃዕቲ ዝወሰድናሉ
دارجانا 3-4 كيلومتر كعرفنا نصلاي بدح يفنا اتمتقعت ناي صقام تخايدو حجي تمتقعت ناي صقام حيالي نير ولا دتي عينت احدታት ناي صلاي دخام ينبرو اتزجات عامي ناي تانكታት ناي صلاي ግን ኣብዝን ጠሰ ዝነበርና ቦታ አይደለም ጂኮም ስለዝኾነ ምስታንክታት እንዳተዋጋእካ ተአጋርካ ምስት ዘሎ ግፍን ካልእን ድጭምበጥ እንዳጨበጠ ሰጋብቲ 101 ከባቢ እቲ መካናይዝድ ኣታትናኻ ኣብዚ ሕጂ ኤርፖርት ናና ዘሎ ከባቢ ከም ድብጻሕ ተገይሩ ማለት እዩ ጎ ለተሻዓተ ምጅማር ምስኮነ ተኽሲ ተኻልኣይቲ ታንክ ኣብ ድፋዕ ዝነበረት مستقاصلت كابتا تانكي إننا نددت كلاتهم أغلات نايتي حيل زنور نتبومبا أوسيهم وسخنا خلنا مالتي تانك هذا زيادة عدك أوسيهم لا أنتقتنا الدوهم ولا نقولكم كله أوسيهم تانك هذا بعد حبلهم وتماقيلهم يبايو دحري عجي بزعني يروي سلاي أزيو بزعز اللون تانك تات نيرونو حجي صار تانك انت يكبر على 4 تانكي اب حد بوتا كم زي انت سريع كله يندد حجي صلاي ابزي بطعمي زتا اب كم زوان قال اجار اهادوتات نحجز ندغولي كيدن سلازنبرا صلاي نزم ازميزو ششو سراويتن ببزح تانكتاتنا قديمو بغمغم بحري تطويو نهادوتات هزباو سراويت حدقا خوات كان سلازتن كساقسي اسقا خونتات تفتيروم ميكانايزد ناي صلاي كافورو اسران شوعاتن زفلت كتحسنا فتن مالتي تخلو مص مالتي امم غنا 34 كل غزي صقامي نور نحنا نيمان صقا دغول دوليتي نانا عمام نير مالتي دحري سوق صلاي كالن تانكتاتو مستهرمو بتازنا وراي ملس اندحريت بوتوم نتسرحيت زمرحوز نبرو لعلوت ازست حزباو سراويت دما اصواراتنا سبنان وديبنا نقدميت نهجم زبل ترير وتادراو ممرحي سلسته محلالفه ابت سطح غلاغل حيال صره متقعت تفنوه سناز نبره اجار سراويت ناي كل سراويت 7 بريغي 71 بالعاي زلوه ስለዚህ كلنا هي بحسب سبنان حاسينان نزي أقدمينا زلو صلاي نتكع زبل ممرحي ويكا تأزاز يمزعنا عاي يا هنا تلعب الله حدينيا وقاو كم زي عباد مهما بليت حجي خالوات حجي سو تفالالي زلو صلاي أقدر أقول تانكينيا دحري قول له تقسماتون كنت أدمع يكون المخناتو معنا قتلنا تخين مجمرنا تناتصرابت قتل له حجي دارجا سولي داتني رسل تقسماي تساينير حواويسنا ناتو دمطر كمزي نغوراينا تتوكسنا اتينا كلنا بصقام جمعن برقم نيرم نحنا هابي انا بيمانينا تدقس كلها تباهيدو غيسنا كلنا اوشت ربع ساعات نتاقار 3 شهر تخون حصاينا غيرنا ترقيسي خمزي حلفه قص ابينا ابزي زمصلو ناي مكانايز كونتات ثلاثتنا ترادادينا مس ازاز برجت ناي 71 ማለት ክፍለ ሰራዊት 7 እንታይ ተገበርና ሓሽ ኣብ ምባልነት ዘምጾ ሓሳብ ናብ ሓደ ውሳኔ ኢና ክንኣቱ ኽኢልና እዚ ውሳኔ እንታይ ሳቦያ ምባል ግዜ ዝህብን ተኸታታለን መጥቃዕቲ ስለ ዝወሰድኩም ግን ሰራዊትና ዕረፍቲ ብዘይ ምርካቡን ብጽምእን ጥሜትን ሕሉኑ ዓሪቦ ንመጥቃዕትኩም ክንጻወረ ይከኣልናን ኣብ መወዳእታ ክንወጻሉ ኣብዘይ ንኽእል መጻወድያ ስለ ዝኣተና ተማሪኽና ድኹም ናይ ጎንታት ጸላ እዝን ቁጽጽርን ይጥፍዩ እዝን ቁጽጽርን ጸላእ ስለ ዘጥፍአ ነቶም ብብዝሒ ዝነበርዎ ኣጽዋራት ببزح زنبرو ناي قلبت حيل تخصي ناي وقع كمرحي كعلم بزحات وقعات رئيه نمجمر يا جزي أبو تدرنا علم سعرت زقات من نزوله أبز جنبار زيو ناي موقع منفسي يدفع كله جنبار سلزخونه تنكفني أول يرنها حليفا تنكذا بتنا 4 عام وش زنورا قجله أنا حنت قجله هذين زرع عند برهان سيدي شمالات حنت قجله منقص عور حنت قجله هذين كوماندس حنت وجل هزيو زين كل باب وجنا بزحزني عن فرت قاتلني انا فهم انا جن اتا ريد ارو يحزنيره بريد ارو طريقه تعويته نتنا حزباو سراويت صره متقعتي كصاورو زي كاله سراويت صلاي 3 تانكتاتو رحرحيو ناب غرغسوم غصو هدمه
ንግስጋሴ ህዝባዊ ሰራዊት ንምትዕንቃፍን ገለ እንተተመሰለሉን ብምህቃን ድማ ጸላይ ብላዕሊ ብነፈርቲ ብባሕሪ ድማ ብመራኸብ ሓያል ደብዳብ ገበረ ኣጋጣሚቲ ምቅርራብ ናይ ባጽዕ ናይ ምትሓዝ ዛ ሓንቲ ዓባይ መርከብ ናይ ጸላይ ብከባቢ በረሚ ክትኩስ መጽያ ቀትሊ ማለት ዛ ኤችኤምኤስ ዝብላ ናይ ሃይለ ስላሴ መርከብ ዝነበረት ዓባይ መርከብ እያ ድሕሪ ቀጥታ ክልተ ጀላቡ ወፅአን ክትጣሽሙ ናብ ኣገፀን ምስከዳ ዝተኮሳላ ንሳ ሃዲማ መከላኸሊ ትክ ገይራ ማለት እዩ ምክንያቱ እቲ ነዳዲ ኣብቲ ቦስካሪ ኳት ከይተቃፀሎ ሞ ትክኸውን ብሙሉእ ሕጂ ነቲ ከባቢ ትክ ዓብሊኻ መከላኸሊ ንዓ ማለት እዩ ንሳ ከይዳ ማለት እዩ ብሸነኽ ፀጋም ምስ መፃና ንሕና ሕጂ ኣብዚ ደው ኢልና ኣይተፀበናየን ናይ ተኽስታ እዩ ዝበሃል ኣይከድና ብቐጥታ ንሕና ድማ ንዑ ፊት ንፊት ከምቲ ናቱ ጉዕዞ ጀሚርና ማለት እዩ ንሱ ተሰሪዑ ይመፅእ ነይሩ እቶም ምዑታት መድፋዓችታት ዝኾኑ ኣባላት ማካናይዝ ድማ ኣብ ሓፂር እዋን ልዕሊ 3-4 ዝኾና ታንክታት ምሰንደድናሉ ክንደአን ዝኾና ምስ ተማረኻ ገለ ታንክታት ካብኡ ኣህለዋተን ኣጥፊአን ብሸነኽ ፀጋም ገይረን ደጎል ገፀን ስመራ ገፀን ክኸዳ ከለዋ እተን ዝተረፋ ድማ እንድሕሪት ገፀን ባፅዕ ከባቢ ምበረመ ገፀን ኣቢለን ሃዲመን ማለት እዩ ነዚአን ተኸባኸብና ሙሉ መዓልቲ ከቢድ ዝኾነ ኣብ ከባቢ ደሴት ሕጂ ኣዝዩ ከቢድ ፈታኒ ዝኾነ ውግእ ይተኻይዱ ብሸነኽ የማና ዝነበሩ ብሸነኽ ፀጋምና ተታሓይዝና ድማ ኣብ ከባቢ ጎርጉሱም ኣቲና ማለት እዩ ኣብ ከባቢ ሰዓት 4:45 ኣቢሉ ኸውን ኣብ ከባቢ ጎርጉሱም ምስ ኣተና ናይ መጀመርያ ስውእ ድማ መንግስት ማንጁስ ብታንክ ተሃሪሙ ካብታ ሃይድሮሊክ ታንኪ ክሳዱ ተቆሪፁ ንመሬት ወዲቓ ማለት እዩ ከቢድ ብረት ክበሃል ከሎ እሞ በዓል 130 ከቢድ እዩ ከምቲ ሽሙ ስርሑ እውን ከቢድ እዩ ኣብ ምጉዕዓዝ ከዓ ክብደት ኣለዎ ስለዚ ኣብቲ ካልኣይ ድፋዕ ካብኡ ንነየው ናንበሽ ንሕና ብብዝሒ ተጒስና ድሕሪኡ እቲ ናይ ፀላኢ ኩነታት ኩሉ ምስ ተፈልጠይ በቃ ንሕና እውን ከም ተዓወትና ርዳእና እዩ ብተኽስታትካ ትግምቶ እንዲኻ ዓወትካ ንሕና ተዓወት ናህና ምዃኑ እውን ተረዲእና ተኽሲ ከዓ ዕርፍቲ ይነበሮ ኣብዚ እዋን እዚ ተራ ናይ ደቂ ኣንስትዮ ናይ ባዕቂ ዝለዓለ ቡቕዓት መድፋዕታት እዮም ኣይገግያ ኣየብላ ኣዝየን ዝነኣላ ቡቕዓት ደቂ ኣንስትዮ መድፋዕታት ነርናና እየ ተራ ናይ ደቂ ኣንስትዮ ኣብቲ መድፍዕ እንድሕሪ ኮይኑ ካብ ደቂ ተባዕትዮ ዝንእሳሉ መንገድስ ኣይረኣኹን ኣነ ብወገነይ ኣብቲ ተኽሲ ተኾነ ከም ቀዳምነት ስርዓ ኣብቲ ስራሕ ተኾነ ከም ቀዳምነት ስርዓ እምበሽ ሕጂ ኣብቲ ሰኸም እንድሕሪ ኮይኑ ካብ ዓቕምና ንላዕሊ ኣብቲ ሓቂ ተመፂኻ ሚዛናን ሚዛን ናይቲ ቡምባታት ክትሪኦ ከለኻ ተፈላለዩ እዩ ግን ነቲ ቡምባታት ዘይትስከም ጓል ኣይነበረትን ብሙሉእ እንተን ምሳይ ዝነበራኹን ኣነኹን ሙሉእ ለይቲ ክነራግፍ ንሓድር ኣብ ተኩስ ዝተባሃልና ከዓ ተኩስካ ምኻድ ጥራሕ ዘይኮነ ከዓ ነቲ ቅልኻ ክሻፍኻ ይኮነካ ከዓ ንዕኡ ከዓ ናይ ምምስሳል ኣሎ ስለዚ እቲ ዕድቃስን ትዕርፍትን ኣይነበረን ኩሉ ሰብ ተደኻ ወዱን ጓሉን ኣብ ስራሕ ይተፀሚዱ ነይሩ 8 ኪሎ ሜትር ከና ኣናከለት ትበሃል ሩባ ኣብ ኣደው ንብል ካብኣ ከም ትኩስ ከለና ኣነ ሓባር ኣይኮንኩን ነይረ ኣነ ኣብታ ማኪና ሰርቨይ ብክልተ ሰቂለ ነቲ ብረታውቲ እንዳትኮልኮ እየ ዝኸይድ ንሳ እንዳሰኣለትለይ ትኸይድ ብረሳስ ገይራ ብዲጂታል ما اكس واي كنز اكس واي كنز እንዳለት ለይ ስለ ትኸይድ ኣነ ንብረት ደዝርኽብኮ ብረት ብረታውቲ ትመዳፍዕ ቦታ የትሕዙ ብሓር እቲ ዳታ ሂቦ ናብቲ ዝደልይዎ ደለዉ እቲ ኣንፈት ከመይ ገይሮም ክተኽልዎ ከም ዘለዎም ካብኡቶም ሓበርቲ በዓል ወደ ገባ በዓል ቡርጅዋ እዚኣቶም ነይሮም ቦታት በቲ ቦታት ሓዲሽ እቶም ነይሮም ሕጂ ኣብኡ ክንትኩስ ንዓል ንፅባሒቱ ካብዛ ኣናከለት ነዊሕ ጉዕዞ ንጓዓዝ ዓሰርተ ገለቢሉ የካት ቀይሕ ትበሃል ቀዳመይቲ ድፋዕ ነበረ ናይ ፀላእ ማለት ኣነሳ ቀንዲ ማዕስከር ተፈራሒትን እታ ናይ ስሕበት ማእኸል ናይ ቀንዲ ናይ ፀላእ ነበረት ንሳ ታንክታት ኣውፅኦም ስለ ዝፀንሑ ብታንክታት ገይሮም ኣብኡ ንሕና ንዓለት ብየማናም ብፀጋማን ኩሉ እቲ መዳፍዕና ትከል ኩሉ ሓንቲ ከይጎደለ እዚ ኩሉ መዳፍዓት ኩሉ ኣብኡ ትከል امنة
تسفان زقلو خدمي زخر جقانو منفسام زخر حلنا بسرا ورجمي زخر متعوب نوتي برهاني امنة تسفان زقلو خدمي زخر جقانو منفسام رورو ما دنكل واشتمعي قوي سرح تآمر سالات زخرين تعالي عوش تمرت وحتى عزفتر راحت سياو حسين قلت حسين قوبو زفرس سالات زخرين تعالي ولو حلفنا نقدمي الزمرش زارادم سالينا زقسكس نعمرو عبس قالت كتان زنبر وعلو تنفاسنا خدت صنعات كتلابو سنقدت ايكون النولود ولدو قددمنا بحوينا حالي علاما ويلاتي ايتي مرعا قوي نقاما ناتن الزوحاسي زخر مرت قدلي سنكدت ايكون الناي موائل حيلي زخر حلنا بسرا وردمي زخر مبسعوف نوتي برهاني امنة تسفان زخلو قدمي زخر جقانو مفساو مثل قدم كلام طالي كستوعي الكلالي كيدانا لنا فقري عريق زيبلي مثل قدم كلام طالي كستوعي الكلالي كيدانا لنا فقري عريق زيبلي حادير كالو تميت وعيل كالو دخام كأني خالو مرت ورح كالو تقر يمس مخبيد نسخات سكام يسجن ممرر أنت الكات دركم يسجن ممرر أنت الكات دركم موت نبذلات توت قوي تقدم يسجن ممرر أنت الكات دركم موت نبذلات توت قوي تقدم أتمسك زنار حلف حلفا بصوتي أكال هوتي أركانات قدلي آياتات متكل بصوتي تمسوفيتي صد الأركان مرض زرسقم عد إلا أبلا نقندع كقنقم دوغو لذكير سالينا خدر قم سقان دي زحسبرني عصمة خبر دم سقان دي زحسبرني عصمة خبر دم قبل ما سينا بالعدم تم سقان دي زحسبرني عصمة خبر دم قبل ما سينا بالعدم تم جقنا ما سينا بالعدم تم